السلام علیکم دایو ملګری یو کمنټ کړم ایاز خان نمایدو پسند کې جیوا مرلم زګه مې تا خوستې ایوه مرلم زګه کې ملګری ز بثروم جوړ کې کڅو په کې وکاله مو بډی درنا دا کې خو زه کور نشه جوړو به څه کو دا سره کم اس کم چې درې څلور مرل خو دې خوستې په ایوه مرل به څه سره کو یار علی و ملګری دې ډېر غاټ شو پر شو کا وچ ډایرک بولای و تارو سمو دې چې بولای به سرو شو چې دا دم را مشتا مرلم زګه خوست دې اوس مرلم زګه دې پر واخیری مهنت خو کو غنا السلام علیکم قطر سے استاد یم وعلیکم السلام ملک انتظار واٹس اپ نمبر رو کا ویس خٹکا ملک انتظار نمبر خوشتا دانا زگا چاہا واٹس اپ ختم گڑا دا خال کو ڈیر کو نہیں گڑا سار خٹک دی مجھا پلو سے سار دی مجھ محلے مشیر سار خٹک دا مجھ پیشل سلوم کو او کوہاٹ دوات دی تبلیغ السلام علیکم قطر سے استاد ہم خٹک سے ڈیرا شکریہ کوٹ والا ملگریا ڈیرا مہربانی محمد شیراز ڈیرا شکریہ وعلیکم السلام مسور خان دا غزبلو مہتاب خٹک دیو خود سے پولیس ذکر پکیو کا ملگریا پوچھامو ڈائی ڈبار نہ کی سہی وہ نکل چی بیٹے میں لائے ماں چلاوا سہی نکلی تو سے پڑھو گئے سڑے پولیس والا سا غام اور جوڑ نہ کیا رہا یو ہو پکے وہ رکھ شی رہا جی چیری لوٹ شی اگا والا کمنٹ پکے وہ رکھ شی اگا والا چی دال ترسی ورکی جی نور والا نہ ورکی جی سب نصیب سڑا یار اچھا تو سے مت ادا ہوئے جدا پولیس مولیس بدلا نیول ہونا کہ یار مرا ہونا بھی نویل گولی یوں نہیں جی کورتا شاعر سے دلائی احمد شعیب چوکار ہونا ڈیرا شکریہ ڈیرا مننا ملگریا نورولی خان پٹراول سوک شول دس روپئے دس روپئے یہ چار زون شول مننا اور چوانا دے خبر کو محمد سہیل ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرو بالکل ویڈیو شیئر کرو اتنا شیئر کرو کہ پورا دنیا کو پہنچ جائے او تمرا ملگری جی ہے ملگری جی دا پتا گروپنو کی ویڈیو شیئر کے گا نا سار اور دا ویڈیو شیئر کا جو اس کا سان در گٹ سی آسے دے اس پا قبل میں در گٹ کرو جو اس کا سان خورو شی یار دالتا خوشل کا سان دی جائیں گا دا یو پوس امیر سے پکیوی نا دا دا مجھا سلوم گو محمد سویل ویڈیو زیادہ زیادہ شیئر کرو منیب رحمان وعلیکم السلام جمیل خٹک وعلیکم السلام فل توانی سعید اللہ خان وعلیکم السلام مہتاب خٹک دم رگرو نے نومے پزن و کسان و یشی یرا جی مجھتا انگریزی نرزی کا نومے گرو نی دی رحمت اللہ نور علی خانہ کا نوی نوی نظمون دی نظمون اور زوڑا شوال واس پہلا نو فواد خان فواد لوگ چے وانا رغیرے لوگ کمنٹ چے فواد وانا کی چے خبار وے ساکیب ایمینی تسلام کم وعلیکم سلام و رحمت اللہ و برکاتہ محمد شیراز خان دا ملک سے عمر رہتا ہو خیلیا شیر خٹک اور زین کے ویڈیو شیئر کروائے نا
کسان خو نر تیر من گزی چی اوده شوال گتر شوال یار و دا دام را خلقو که دا کسان ویشتی ورگا چشوه خلق نواز تا مجا سلام که و علیکم سلام یا سرخان خطک نرولی اگا خطک نایت تا نرولی اگا زنده باد محمد سویل شاب سویل اچه ایساب کتاب دا بیاس چال دا نرولی اگا دل تا چا غام جوڑو ایو ورگی وی چه ایمو نما دینا دو خوشتی کشف کمال جیار وروری خلق نواز چا تا کلاس و خلانا نا کلاسون نا تا خلوان مورون دی سار خط گرور ستر کسان دی نرولی اگا سلام کهو دا وند مرخن خیلو نا خطرناک زین اومده و خستا رحمت الله جانده واسه دیره شکریه شعیب احمد سلام و علیکم السلام و رحمت الله و برکاته خالق نواز 55 سال عمر یه دا ملک سه دا تو دا چاوی 61 سال عمر دا ملک سه زور اقبال خطک ماشاءالله دیره شکریه دیره مننا ناصر اقبال نورولی اگا چالاتی اللہ تی دیر خروبتی ادنان خطک سلام نورولی خان اگا دیر شکریہ دیر امیر بنی دا که اس واتس اپ کی مجھ واخو تو سے سر عمر لیدل نشو گوالا گنا عید دی مبارک شا سید اللہ خان شا چی عید روسی یسر خان خطک کوہار تا کوار تا درسا احمد شیب نرولی اگا چر تا یه نن سبو موجا خورول لور که پروتیو دسپای اغنه برا مخا منشتا مزدورا که دلتا دا تغارای تدا موجو سبین لگیا و المشو ما بره درزی درزوی دا دین دا گونده گوت مخشت خرو بگری دیدا وکسا دا تک سری لیدلش نرولی خان اگا علات خروف دی بلکل خروف دی ورور سلام خطک سلام بای والیکم سلام ورور آغا سب نده ندیر گیلمه ندو ویلر نگیلمه ندو چا چل داغی کمین سرنگی کنو خلق نواز عادل دلو اصب نده کمین کنو پرون عادلی دلو ابل لائو که وقت سب یا مو کمین انت دکڑا ممنوشی نمائی خواسته و ممنوشی نمائی خواسته و دلفراز کی طرف سے سلام قبول کرے کراچی والیکم سلام و رحمت اللہ و برکاتہ محمد زیب نرولی آگا مرگ پس پتہ نلگی انڈوانس کی عید مبرا شہر اخیر دا کزا مرش عید دمر لازمی ندا سڑیا چه مر پتہ نلگی نمرو نمرو سر پیغام آسا کمزی که مجتبا ورور لور کیو نورولی اختار ده مبارک شا رحمان الله یاسر خان نورولی خان ہم بنو غریبال سے آپ کو سلام کر رہے ہیں شکیل آیاز وعلیکم سلام ورحمت اللہ وبرکاتہ سہر رو رہے تو چاہ گم کاس تھا آغا کاس کمو پکے وہ نیل دل امر لمزہ گئے چاہ مو تو خوستے آئیوہ امر لمزہ گئے چاہ خوستے آغا رو والا کنا چاہ دلتا تصدیق ہوگی دیکھ 41 کسانو بمخ کے تصدیق ہوگی چه مو مرلم زگای تا خوسته نرولی اگا میرا سلام قبول کرے قدرت اللہ خٹک والیکم سلام عویس خان حسن ساجد خٹک عمر کوہٹ یاسر فیاض ساجد رحمان نرولی اگا نیو یار نائٹ میسیج دیجیس تر لیگنو ملک
ملک پلائن کا آصف ملک نن نیٹ آفتا یار نیٹ آفتا زب یا کوشش کاؤں گا بگر روغو تا بگر نسیں خو آغا بگر زینا نا بگر زی ورور ملک سب نیٹ آفتا ہاں آقا نن چه دوی چه کار دوران نرولی اگه ملک سی بلین که محمد کاشف اسرار ملک سی خو بلین ندورور دیر مربانی شای جی رحمان خطک لیبر سیکیٹری مزدور کسان پارٹی لاہور سار خطک زم میسی جتا گوان سار میسی جتا ہوگا کنه دوی جو رور روشا احسان اللہ احسان ابو دبینا والیکم السلام یو احسان خوی مر رور دا چه آغای گا بل چوکی قدرت اللہ خٹک کو ہاٹ آجاو بلکل کوار تا با درسا سندر تا درسا سجاد رامان بلکل رسا ورور مر دروازی تا کلو دی او چم را چلا اور کے کسان دی او چا تا چا کسان تکلیفی چا مسلائی انشاءاللہ مجھ دروازے تا کلو دی او مجھ اشتیا تغری نا چلو ار کسان سپورٹ خالکو کوایشو چا کسان مسلائی دیتا مجھ تا میسج کوای پا مسنجر مندے او اس چدال تا مجھ نمبر دیر گوی لور والا کسانو تا نمبر خو دیر لر لر رشی سی او گنی کا چوک کسور بھی کا چوک بیمور بھی کا چاہتا دا سے مسئلہ بھی انشاءاللہ مجھ بھو برپور ساتھ درکو نرولی اگا واتس اپ نمبر محمد سویل اللہ خود و شرموائی چا شرمی دلوی منا نومان خان یاسر خان خطک اگا لاور کی انن سبو باس یاسر اولور چه لاور کی ورسا چه چٹ مرسی مجھ برکل دیتا تیوریو خالق نواز آگا پروگرام کی دے لائیو ندا آو پروگرام کی دا موتا پا دا دو آگا اسامہ منور کی طرف سے سلمون و علیکم السلام و رحمت اللہ و برکاتہ پینٹر ایلیا سلمون علیکم السلام آصف شاید افریدی علیکم السلام صفدر خٹک کاشف موسم خان اختر دے مبارک شدہ اختر مبارکی چکی گنا چھ چوک تاوڑ کے خلق نواز اوائک سا کتری خونہ دا مبارکی اکم ہوئی کئی پیر کول ورور خلق سر مدد کو گچا تا تا ضروراتی مجھ دامی تاوی چی کئی مجھ مدد تا تا ضروراتی بیا داغا سے مدد نشو گا دا تا بلای جا ایک ایکس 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 سینڈ می یارا داغا تا شای بگی سن دا سٹیٹ شای جی رحمان خطک تارک افریدی دیرہ شکریہ اور دیرہ مربنی دیرہ لامر ارد خروب انشی خانی نرولی اگا ملک سب کے واتس اپ نمبر کی ہیں یہاں واتس اپ نمبر اگر میں دلتا آپ کو دے دوں دلتا تو اتنا دنیا ہے واتس اپ نمبر خوب ٹولو تا پہنچ جاتا ہے پھر کیا ہوگا یار ادھر تو 208 آدمی ہیں ونڈو تب واتس اپ پہنچ جاتا ہے تو ملک صرف تو پگل ہو جاتا ہے پھر زیادو سرا گزارا کوا بلکل رور تو سے غلط کمنٹ ما کوای کامو یو زیادا وکڑا یو کوا زیادا کڑا میں وکڑا زدے دائیں چھے زب دے مور پلور نالولی نو اف پائدو کا مو چا تا خز زیادہ وکڑا زیادہ بوے لیکن یار زدہ سپائے خونے ہیں چھے زیادہ کھو خوچ مو تا چوک زیادہ وکی یار چوک زیادہ تا وکی خپل غخ بکائے کھنا
که مو خلینا و چا زیاده وره دل از خپل ژبه دیتا گرد کن ویلی بو زیاده کن او خوچه چوک زیاده او کی او آغا تاو بلکول زیاده کن خور مور بیتا یه دون نیو نیکا بیتا یه دون چرگ چیمیکی بیتا یه دون میاسی مچون بیتا یه دون مڑی جاندی بیتا یه دون لره نجده بیتا یه دون ملمنا گواندون بیتا یه دون چه چوم را آغا رشته دارون دیا با گوانده تا یه دون چه خاپا نشه اولو او بلا چه ایموی خلی مزیاده پیلا وره دارد طولو تا ایمو داغا اجازه تا چی بیا گوان مست تا زیاده که ورور مصمر دا سلام گی والیکم السلام مصمر خطک زیلا گرک پا لوس سر او انشالله نیکست ایمینی بوی نا ایمپیی بوی شد ایمینی خوزا پخپال یا مصمر خطک وید زمان بلکل چه سوک زیاده خامخا بلکل چه سوک زیاده خامخا آو گن اورور ایمور دی خلی بو زیاده ون اور وی او مشتا چه زیاده وکی بیا بو زیاده گواسه اینکو بلکل زگر چی مجا چه سر اورور باد نشتا دادا وان دی مجا ولون دی وان مو ملگری دی بیلی بچا سر زیاده که او دا دمر خالق دی یا دمر خالق دی متعی چه نرولی خانا که بلای من نرس زد فینی یا بلزی چه زد فینی یا او بلای من چه بیا سرار سی بیا دا خالق زیاده که بیا سری تا بنای تا که جی الیکشن دی سو اگر الیکشن دا بچکو یه را یا خو پیلا الیکشن ندا خاتم دمو بلتا ازدارای اشبا گیا دا چامی چی نومی ندی خوستی گنا دا تزا زخ پیلا الیکشن تا دارای تا و در منا جب کدی نصور پیسی نشتا الیکشن تا داری تبا ایک دا سی گپ تا یرا دا چا کسان کونسلر خو ندا نورولی اگا آغا تو سی گواندی می دیر تنگوی وده ده نشته ده خلایو کیان تو نبده تنگوی خلیق نواز آبو زو پوی که چیره ده ما تنگوا اصل که آقا پولیس که ده گنه ده وجه نده تنگوی عاطف احمد خطک کرک تخت نصرتی چچا خیل لاور کیو دیره شکریه اورور دیره مرمانی لاور که چیه مجھے ایڈریس ترگره ده مجھتا زون رسوا گلنصیب اورور کارک والای که کم یه سلیمان والیکم سلام لیاقت شاہ تخو زیاده که پیش ڈی کرده یارا زیاده پیش ڈی میں ندو کرده یارا مجبوره نهی کهو مجبوره نه که چه خاله کرتا کهی کنی یوا زیاده بوانا که یار امیر حمزه کو هاٹا نروزی اگا سندر که یم سندر که چه ارور دا پی ایسو پمزر بلکل ستن می نمبر پلات تا زون تا رسوا چوبیس گنٹه چه چٹیم گرزی مجھ دالتا لگیاو ریڈن آر بود تلی جوڑو تو سی تا چه شس روی ریڈانار ویای نورولی چوک تی محمد رفی عزیز اسام گول اسمت اللہ میں تنگوی شده چه تنگوی دی چه پاتا والا گیشوکی اتا چا گول غشی اخری ارزا خودی با میسیج نپیشن شاکیران عمر افریدی رو دیر مربانی دیر شکریہ ناصر اقبال کاشف جانو شلیائی چاو گویا را دردم که چا چاری دردم که خود تلیائی زلیائی گنی چا تلیائی نوا تو بدل تا کمینٹو نگوالا دا خلی من خبر دیر زور که گلی گل دیر زور که دوارا لیائی رو سرادزاو بیچی خیری
بله چار نه موشتا نه توشتا دا دا نقصدان ملزونه گو کسه 354 کسان دی 354 کسانو سره ملز کو چوم رخوان گی یه جشل آیا ہے زب و کمنٹ کے پید سرانور ولی اگا وی زمانو وسیم جانی DDA کے اچین بوکس میں بیج دنور ولی اگا شاور را اختر خان سیل کوٹ نبو سا گپ شپ لگو شاور را بلکل گپ شپ لگو گپ شپ تے برایو نور چکو گپو نا لگوائی و در از ملک سب کسا که ملک سب انلائن ویگن ها رو را یاس خطا کیایی چه چار مرل انتقال تکون آو کنا وست خبر اوکڑا وست خبر اوکڑا دو چه دره چلور مرل امزکا روکا چه مطبع چه زا خالکو تا وین چه زا واتس اپ که فیمیس شو وین او وست چار چار مرل پلاتر تا ملور شو او دا با سحر رو ریوان نوی کسایی چی مجتا با واتساپ که فیمس کولو که چار مرل پلات ملو شی او لکه مجتی مرد و غر جاندائیوی او مجت ملک انتظار پلائن دی ترخلو که پکروام خستان داو کوای اشرف خطک اوز با انشالله در زنه توستا پا لائم ونده رسم او توستا با واتساپ که نمبر ضرورت نوی او میسیجونو کولو ضرورت با نوی دیتا دالتا و مایلس که چا چه امو دا پیج فالو کرده نده آقا فالو کهی او توست دیرا مربانی دیرا شکریا اموش پیج فالو کهی گروپونو که ده سر شیر کهی او انشالله زب تو سر روزانه مجلس کن که زل آیان وقا نو زب تو سر لایو چلون او علی احمد واتساپ نمبر و لیگا شاہ در لیگا عادل خان خطک شاہ ورور انبکس کے نمبر درگاو عابد رحمان کاشف جانو سنگا چال دے عبد المتین عثمان خٹک محمد فرمانا رور کمنٹ کوئے کمنٹ کوئے خوئے خپل زی نما سر علی گئے یارا چیز موتا پاتا لگی موتا پا دا ٹک ٹاکو کے یا پا دا غا کے نا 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 کوتونا موتونا چا دا نا ورا ملگره امو دام را تنخواه نا دا منا شل دا را تنخواه دا دا کوت پاکی دیر نزخو بیالان لغر درزم وسیم تبیدار خطک دیرا شکریا دیرا مربانی ملگریا محمد منصب شویب افریدی ورار زب و الیکشن کمپین که ویسران رولی آگا سران تا خوب خود ویرار سره توزی چه کمپین نر سره گوه نو کمپین یو سره پا گوشی خوندشی گوه توزی با بیل کول رو سره وی کمپین چه گو 1-5 گول و سنور ولی اگر دیر شکریا دیر مربانی شهید نواز اختار دیم براکش چه بغیره تخاره که یاد فاروق خطک سرمای کمپین کلاباغ میوالی سیون دیرا شکریا دیرا منا نورو اشرف خطرک کاشف جنگ زی سودر خطرک ساجد خان و سلام ای چیز انگلین نخبری گم ورد دیو زوش پولکی پروت تا ای چیز انگلین نخبری گم تولش پای ماسکا چوله یا وزوک سو متیازو بوین رسیه چه انگلین نخبری کم جیب که به نسو رو پونه نی خالق دی سیگرات و توتی چا کئی دی با چولی نسو رو گرد کی خوچ پا فیسبوک من دی روشی با وطایا چه مانی چه دا چه دا دی انگلین وزیر اعظم دا
که صدر دا که جرنیل دا داس بیزون نجور گری. کاشف کمال، کاشف کمال انگلند که دا وی کسا او چوک چشتیا پا انگلند که دی دا وغوند دا سلمون اگو رو دیر لره مسافر یه محمد اشفاق ساجد خان نوروری اگه لور که چی تا که ارزون دی اگه متوش یارا دا دوبایی نا چی دا مشت سمان رستوا کنا خلیک نواز یار خلی میلسون ارمدگاه غپوای ما غپوان خوان درگی محمد شهریون عثمان افریدی برور یار افریدون در زبردست خلق دی یار اینا مولا کوهارد دیر شکر یا داخوی مور والا اینام دا سڑی اموی که کوهتای یه دیر مربانی دیر شکر یا اینام بای ادنان اید ارشد خان واتساپ گروپ تا مرچم واتساپ گروپ تا مرچم وند ارچم آیاز روغ لوپکی پل آیاز چی تا دا آیاز خود زن نوین آیاز توائی چی دب دب میسیجون گوا گا چی دا نما دے پکی روغ لام سار رو را آیاز خود زن پکی وین توائی چی چاٹ پاٹ میسیجون گوا باز او دا آس دا سر لگی چی سن نا خبر گاو احمد صدیق و نرولی اگا سب آلوی لیگه لیرا جوید خان جوید خان دیرا شکریا معروف اللہ خلق نواز اچھا قول غشی اخری یار سب آلوی یای موش کتی بدم ویلس نپیر خلق نواز ملک سب تو سر دا گچی دادا یاسر خان ریڈا نار سو بوتل مو پوچار دیا تو سے تا جوڑو رور ریڈا نار تو سے تا جوڑو اتاو رامان خلیل بائی کی در ہے خلیل بائی خود رور کور تا لوڑ دا دا شوکت خان خٹک محمد اشفاق حسرت مکوڑو نا دے مکوڑو چرمین محمد اشفاق حسرت ایمود در درون ملگرا دیمود در خود ملگرا دی ملک سی دو تربور محمد اشفاق حسرت چی بیچی وای بلا ویلا نرولی آگا آگا اشفاق تا غنڈی او پیجنائی چی بیچی نرولی آگا یوای بلا ویلا دا آگا اشفاق تا چی بی امو جواب ارکر آگا زد دزو کی وست نشا و خستا غتم کی زین جدا مطسرنگی او خستا نجیب سلطان سلمون اور دیرہ مربانی دیرہ شکریہ محمد آیاز ساجد خان زد اسلام آباد نا دیرہ شکریہ اور دا مبارکہ آسے گوا یار آسے قول مجرگری محمد آیاز آیاز اور چاٹ پاٹ میسیج کوا شابہ چو مرلی زوی دے مو پونما تستی کرا دا جمو تا میسیج روشی با بزدر چان کابزا با بکان اکوم چو کدیم زکر کردے چورمین عظمت علی خٹک چورمین صاحب سلام کو اچھا دا جربائی مربائی خونے دیر گولی ویچی چوٹ رکونا کرک دا جربائی رگولی دی غریبون تا موی چه دو دره جوڑا جروبای در گڑه با نان دیر لره لوڑ دا پا سهر که دا عرفان خان اسلام علیکم و علیکم السلام و رحمت اللہ و برکاتو عبید خطک دیر شکریہ دا کسا ما کوا کم ایوا کسا نکم جیوا بلا ایوا لاغا نکم آگوان رو خال کو ریدل دو ساجد اللہ چیرے یہ لور کیور اور چیرے تب لوٹو اسمت اللہ محمد آیاز اوکم ان عمر صدیق
बस चाट पाट नुरवलिया का इलेक्शन में एक गाड़ी का ऐलान करता हूँ आपके साथ होगा कुदरतुल्ला खटक। बस दगा आदम रैलान चतो से हो गए पूछे जे इलेक्शन मुझ गटल अदा से अटाना माना भाई वो गु नोर इलेक्शन दी मुझ गटल अदा तो से चरसरा भाई का ना इलेक्शन मुझ नचुक नशी गटा मुस्तफा दादा दो आबिद रहीम एमुश सलाम कबूल के वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू अफवाक खान इस्लामाबाद ना खालिक नवाज़ तो से लगे मजक के इंतकाल तवगाओ मजक के इंतकाल तवगा सकेब खटक चेयरमैन अजमत अली उमर सदीकु खटक स्वात ना डेरा शुक्रिया मलगरिया डेरा मेहरबानी सज्जाद खान वलिया सलाम वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू कैसर खान लाहौर किया डेरा शुक्रिया डेरा मेहरबानी मलगरिया सुंदर स्टेट है लाहौर वाला जुनून रसवाई मुजदाल दा सुंदर स्टेट की ये तो से खिदमत कहूँ जार शम नूर वली आगा आमिर खटक इन सलाम किच का स्पेशल वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू शफकत इकबाल नूर वली आगा मुबारक शाह पटरावल 10 रुपये अर्जुन शोल खैर मुबालिक तो से दादा मुबारक जाकिर सलाम वालेकुम अस्सलाम साकिब खटक वालेकुम अस्सलाम नासिर उस बुजुर्दा सबक पढ़ो गया ये रश्मा का था वो डिस्टर गजाब था यार सबक ते वाजो हम स्कूल पद्रयम के प्रेस हूँ यार हाय हाय काशिफ कमाल नुरवलिया का इंग्लैंड न दे लागी यार मुझ खोये चशा लागी अर चशा मलागी तो के रस्ते ही ना यार दास बगैर तखाल को सर मलगरतिया तो था दुबई के जो टत न के यार रुपये शाय न रस्ते आस बुझे जी का सा खिजमा दी आर्डर गवा हो जे सर आर्डर है दाओ के एकदम दे ब्लाक नासिर खटक नुरवलिया का सलमुन वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह व बरकातहू अख्तरुल्ला नुरवलिया का जा इंग्लैंड के जदे पेजन और पेरा ना दे जदा चरमेन से तमुर देर सलमुना गो एवारानो दजेंगा शेरासान सलाम नवलिया गवल शबीर हुसैन वालेकुम सलाम व रहमतुल्लाह व बरकातहू नसीर खटक मोहम्मद अशफाक असरत कालवाका यारा तू तो कुछ कार हो गया हो कसान न कमीज यार तदम गगार पगार यार कसान न चेश पगया वन कसान आली दुरी लूर सी जित से चाहिए हाल तो खुद नुमा नर्जी यशवगर में जो कुछ रोल गुसिया को ना खुले यार अस्सलाम वालेकुम नूर वली आगा सलाम दे पेला चवानो ब्याह दे सलामत तो जरूरत वा डाटा का तो दम पेला गांव जे फजूल कॉल को शिया वो ना करे हां हां सही दे से मो द कसोन होटल सलामुन आ चाहिए नूर वली आगा दा हो तो गुन ले ली गाना نموچ چې کیسه پسانه کوي دا نه سمن نه یا نه څه شي نه یا بس سلامونه د چاټ پاټ راچي نه نه دا شګدارې ولا ملګری ته سلام کو ان شاء الله سلامونه سامان به ضروري یا د انګلند ولا د تکړه ملګری دي چې دا به ګفت میفتر ضروري ځوین چې دوبای ولا خو نور ولي هغه صحیح نه وو تو هغه په لمبره بلک کوي दुबई वाला दे जोन को ने कसान दी
زه چې د انګلند ولا شو برتانیا ولا شو اوس په دا پکې روانې سو که دای نه څه شو که وشوه د بدر پلوس سر والا د موږ سلام کوي و تو ته سلام وکړه چې د دماغ چار گئی چې تو ته سلامونه گئی دا څه انور ولې کوي مو بوفین مینا وای وخلا دوی ته پوسټر څه چې څه نومای و وکړه ته چې بیا وکړه سلام ته د نيزه چې روشه مو فین روشي ډریک چې دا څه چې څه چې الله د یو محمد شعیب په کې روغه چې دا به څوک وي تو چې بیا کمنټ وکړه چې ودې پېژنو ودره چې بیا کمنټ وکړي نورولي کوي مو فین تو سره لازمي موجود وي یار څوک که سمانه که څوک موږ ته ګفټ وړی که نه هغه به مسنجر کې مسیج وکړي چې زه یې واټساپ نمبر درکړم هغه به بیا نورولي اګه موږ هغه سپیشل ګروپ کې ایډ کړو که نه دغسې به کوو فیصل خټک ما ته سلام وکړو نورولي اګه سپیشل سلام یې وکړلو ایو ای چې بس چوټي کوه اوس چوټي کوو که څه کوو که یا سره ټمیزو نورولي اګه یوه خو پکې مځکې څه کیسه ونه کړه درې مرلې که څلور هغه یې وکړه د یو فیصل بهی تو ته سلام کوي د هغه ته جواب ویلکه او مو ته سلام وکړلو